پاڪستان. مان اڄ ته جيئن ته جيڪا پي ٽي ايل مرڪز طرفان اين آر ايل اڄ پوري سنڌ ۾ تعلقي هيڊ ڪوارٽر ۾ احتجاج ڪيا پيا وڃن. اسان جو جيڪو مين مقصد آهي ته سروس اسٽرڪچر جيڪو آهي سو جاري ڪيو وڃي ۽ ايس ٽي آر جيڪا پاليسي آهي اها صحيح صحيح نموني سان جيڪو آهي سو ڪئي وڃي ۽ ايس ايس بي بجيٽ ۾ جيڪا ڪٽوتي ڪئي ٿي وڃي وينڊر جي نالي تي يا ڪن خزاني جي ۾ جيڪا ڪميشن ورتي ٿي وڃي اها جيڪو آهي سو فل فور ختم ڪري ۽ استادن مان بيچيني ختم ڪئي وڃي. اڄ اسان جي مرڪز جي حڪم تي اسان هي جيڪو آهي ريلي ڪڍي آهي ته استادن جو سروس اسٽرڪچر ڏنو وڃي ۽ جيڪو بدلي آهي استادن جي اها ضلعي ليول تي ڪئي وڃي ۽ ايس ايس بي بجيٽ جيڪا آهي ان ۾ ڪرپشن ڪئي ٿي وڃي الاهي خزانو آهي يا مٿان کان وٺي ته ان کي سڌو ڪيو وڃي ۽ جيڪو آهي سو گروپ انشورنس اهو ڏنو وڃي استاد. استادن جو ڪانٽيڪٽ پيريڊ استادن جو ڪي ٽي ايل ايف زنده باد استاد اتحاد زنده باد.